سلام، كان في حد شيك ابو سؤال ساوي انا تقراي لو ما عندي انفت بوليتيكا تقراي انت هيك مثلا لو زيب الرئيسي حالتي صحف كغروية مالتي زهرستي صفيح قول انت خنا لو ما عندي قلنا اربعة مسارات او قداتي نعم قد ما يايت خمت المود ما اتو خلو ايو نحساس خلو ايو مفتح المزازة منون اللوه مالتي صحف بس نايم جمر يا خنجمر كلنا فتمتوي بهرا وقاس سيسو تقرأ من تاي بركي ركب بزبلين يا خنجمر أو زي كرمي بهرا وقاس سيسو تقرأ يا من تاي بركي ركب زبل مسرة أو رستي مسرة أو حطو كرمي من لاسنا وي كرمي مرأينا تقرأ وي تقرأ يا من تاي كنا تاتلا تقرأ أو كما عينت برك الله زبل مرأي بتعمو الثاني بس مسرة ትግራይ ኣብ ከቢድ ቅልውላው ኣላ ሰብኣዊ ማሕበራዊ ፖለቲካዊ ቁጠባዊ ቅልውላው ብስፍሓት ኣለው ትግራይ ማለት እዩ ንሶ ሰብኣዊ ቅልውላው ክንብል ከለና ብዙሕ ሰብ በቲ ኩናት ሓለፈ ክልተ ዓመት ዝተገበረ ኩናት ሞይቱ እዩ ብዙሕ ሰብ ኣካል ጎዲሉ እዩ ማሕበራዊ ቅልውላው እውን ብተመሳሳሊ ብዙሕ ፀጥታዊ ዓመፅ በፅሒ ኣብ ልዕሊ ኣሕዋትና ኣዴታትና ስደት ኣሎ ስእነ ስራሕ ኣሎ ምስ ዘጋጠመ ግፍዒ እውን ብዙሕ ሓዘን ብዙሕ ጓሂ ኣሎ ስለዚ እቲ ማሕበራዊ ቁልውላው እውን ብጣዕሚ ሰፊሕ እዩ ፖለቲካዊ ቁልውላው ከለና ክንብል ከለና ብሰለስተ ነገራት ክንገልፆ ንኽእል ኢና ሓደ ትግራይ መሰል ርእሰ ውሳነ ኣስኢና እያ ባዕላ ንባዕላ ተመሓድረሉ ዕድል የለን ኣብዚ እዋን እዚ ካልእ ምስ ናይ ትግራይ ፖለቲካ ምርሕሓቅ ወይ ፖላራይዝድ ምኳን ኣተሓሒዝና እውን ክንሪኦ ንኽእል ኢና ናይ ትግራይ ፖለቲካ ልዕሊ ዝኾነ እዋን ፖላራይዝድ ኮይኑ ኣሎ ሰለስተ ፖለቲካዊ ሓይልታት ኣለው ትግራይ ብሄራውያን ኣለው ኢትዮጵያኒስት ኣለው ከምኡ እውን ትሕተ ትግራይ ፖለቲካዊ ሓይልታት ኣለዎ ማለት እዩ ስለዚ እዚ ካልእ እዩ ሳልሳይ እቲ ስርዓተ መንግስቲ ናይ ትግራይ ፈሪሽ እዩ መንግስታዊ ማሕበር የለን እንዳልካ ስርዓት ኣልወነት ኣሎ ማለት እዩ ትግራይ ቁጠባ ቅልውላው ክበሃል ከሎ ያው ናይ ትግራይ ቁጠባ ብዝሓለፈ ክልተ ዓመት ዝተገብረ ኩናት ዓንዩ እዩ ቁጠባና ወይ ናይ ትግራይ ቁጠባ ናብ ዜሮ ተመሊሱ እዩ ባህል ይከኣል ማለት እዩ ስለዚ እቲ ሓደ መግለፂ ናይ ትግራይ ቅልውላው እዩ እቲ ካልኣይ መግለፂ ልዕሊ ሲሶ ዝኸውን ናይ ትግራይ ግዛኣትን ህዝብን ኣብ ትሕቲ ወራርቲ ሓይልታት ኣሎ ዓይልታት ኤርትራን ወይ ድማ ሰራዊት ኤርትራን ዓይልታት ኣምሓራን ዝሓዝዎ ናይ ትግራይ ግዛኣት ኣሎ ሰፊሕ ግዛኣት ከምኡ እውን ህዝቢ ማለት እዩ ስለዚ ብድምር ክትርኢ ከለካ ትግራይ ልዕሊ ዝኾነ ይኹን እዋን ኩነታትን ኣብ ከቢድ ብሄራዊ ሓደጋ ኣላ ኢልካ ምድምዳም ይከኣል እዩ ከምዝፍለጥ ህዝቢ ትግራይ ንመሬት ዓደቦ ንመንነቱ ንብሄራዊ ክብሩ ኣብ ዝተፈላለዩ እዋናት ይቃለስ ነይሩ እዩ ምስ ናይ ደጋ ሓይልታት ይቃለስ ነይሩ መሬት ዓደቡ መንነቱ ክወርኽ ገውጡ ዝመፁ ወረርቲ ሓይልታት ካብ ቀደም ትሒዙ ማለት እዩ ንቱርኪ ምስ ቱርኪ ተዋጊኡ ህዝቢ ትግራይ ምስ ጠልያን ምስ ደርዊሽ ምስ ናይ ኢትዮጵያ ገዛእቲ ስርዓታት ነዊሕ እዋን ተዋጊኡ እዩ ማለት እዩ ካልእ እቲ ዝሓለፈ ክልተ ዓመት ዝተሳለጠ ህዝባዊ ቃልሲ እውን ብሄራዊ ትሕዝቶ ነይርዎ እዩ ዝሓለፈ ክልተ ዓመት ዝገበርናዮ ቃልሲ ብክልተ መልክዑ ክንሪኦ ንኽእል ኢና ብሄራዊ ትሕዝቶ ነይርዎ ወይ ብሄራዊ ተቃላሳይ ነይሩ ዘይ ብሄራዊ ተቃላሳይ እውን ነይሩ ዝበዝሕ ብሄራዊ ተቃላሳይ እዩ ብጣዕሚ ውሕድ ስልጣን ዝሓዘ ፖለቲካን ወታደራዊ መሪሕነት ዝጨበጠ ግን ድማ ዘይ ብሄራዊ ሓይሊ ከዓ ኣብቲ ህዝባዊ ቃልሲ ዝሓለፈ ክልተ ዓመት ዝተካየደ ህዝባዊ ቃልሲ ምንባሩ ምርዳእ ብጣዕሚ ወሳኒ እዩ እቲ ዝሓለፈ ክልተ ዓመት ዝካየደ ዝፀንሐ ቃልሲ ከምቲ ዝተባሃለ በቶም ውሕዳት ወታደራን ፖለቲካዊ መራሕቲ ናይቲ ቃልሲ ተጨውዩ ናይቲ ጭውያ መኸንበት ድማ ኣብ ፕሪቶርያ ዝተገበረ ስምምዕነት እዩ ፕሪቶርያ ዝተገበረ ስምምዕነት እቶም ዝተቃለስናሎም ብሄራዊ ዕላማታት ወይ ንቃለሰሎም ዝነበርና ብሄራዊ ዕላማታት ሙሉእ ንሙሉእ ዝወቅዐ ወይ ዝጎሰየ ስምምዕነት እዩ ነይሩ ማለት እዩ ስለዚ እቲ ቃልሲ ኣብ ፕሪቶርያ ብዝተገበረ ስምምዕነት ዳርጋ ሓመድ ድበ ከኣቱ እዩ ፈተነ ተገይሩ ይኹን እምበር ድሕሪ ፕሪቶርያ ብሄራውያን ውድባት ትግራይ እቲ ብሄራዊ ቃልሲ ናይ ትግራይ ንክትንስእ ስፋሕቲ ስራሕቲ ኣብ ምስራሕ ይርከቡ ካልእ ኣብዚ ጉዳይ እዚ ትኩረት ገይርና ንሪኤሉ መሰረታዊ ነጥቢ ውሽጣውን ግዳማውን ድኽመታት ምርኣይ እዩ ስለዚ ውሽጣዊ ድኽመታትና እንታይ እዮም ደጋዊ ድኽመታትና ከ እንታይ እዮም ወይ ውሽጣዊ ጉድሆታትና ከ እንታይ እዮም ደጋዊ ጉድሆታትና ከ እንታይ እዮም ዝብል ብጣዕሚ ወሳኒ እዩ በቲ ውሽጣዊ ክንጅምር ከለና ሓደ ስእነት ተወራራሳይ ዘላቀ ስርዓተ መንግስቲ ኣሎ ስርዓተ መንግስትና ብፍላይ ድሕሪ ውድቀት ኣክሱም ተወራራሳይ ዝኾነ ዘላቀ እውን ኣይኮነን ማለት እዩ ብሄራዊ ንፅረት እውን የብልናን
نصر بهراء علماء يقولنا أو نت تقرأ إيش ساخد كوين عندليا أو تيب ياخد كتصل هجر كتكون أو تيب ياخد كتصل تهين أخد تاي ما عرف مثلا قالت بهراء كوين أخد كتصل سؤال أويت بهير كوين أخد كتصل سلزي بحافشة بهراء ونصرات هلا المالي قال قال جغرافيا قام تناي تقرأ وتعمل سجامي أو كبد من قرأ وعينا زلنا خم تقرأي بسمين بدون بخلت استفلالي حلتاتنا تقرأنا زلنا زب كل التحليلات دي ما صارت قرايه مزحت بيت صارت قرايه افتاطر امون صارت قرايه كاينه من تفطر زوم بسمين وين بدا وين زلو حيلتات مالتي لذلك تقراي دارغاو كبا يا زلا بخلته تصاوات حيلتات تخوي بالا مالك قال مالتي قال ان وشت اوبريتيكا وصغامات مصوار ان وشت عماصي ان وشت ملا حيلي ان مصوار زين بال الله تقراي بس بسحات مالتي ان وشت كن عماص انت كوين قوان انت كوين تصاوار شكمه زيام تم وش او دخمتاتنا ايام قال مسحو حتى زامي يسمع اولو وش او صقامات قعلو واحد زم صم واحد ثمانين حدا نفس الطعم نفس مزه زم صم صقامات الله حدا نحسب بزحنا زيت انا قد ن حدا ودو فصمو منكي زيح واحد زم صي قال صلا ان فتاو يلو زفلالي بتهن سرعات نحو واحد تحساسوان نحو واحد بوليتيكا وعلامه بتهن اكاوي يكون حدنا تفطر يكون صلا ان فتاو يلو زفلالي نسيت زي خوينك صلاة يزبين ويزفرج تحس حسوا إذا له حوحات سو زي مسح حوحات زام يجوز مسا حما قلت كاوي تحس حسوا أيو فمش تعود خمد كمريون خينا خالد دبلوماسي أو دبلوماسي أو كسارة زي سعدة أجاماوي قلت كاوي أمنتنا تحس حسوا زين حوحات أجاماوي تحس حسوا دبلوماسي أو كسارة أشعر الناي أفتون إذا حلف قلت عمد كقلت شن عشان سلسلة كسر تشن عشان تحمش شن جورنا يهزوا على سوون عبيك صار اسئله لنا اذا حوحات حساسه نحوات بوليتيكا وامنت لازون كم حدا مشتاوي دخمته بده هو قندري انغينا قال اي دغاو فتنات دغاو فتنات ون اللونه بما سرتو ناي تيغراي دغاو فتنا جن قول يهز وصاد حر 1881 حدا مغاوي 1881 حدا يوحنس امتما مستسوقه ناي تقرأي دقاو فتناتات اللي زخون اوان عويم يو مخنياتات اللو حدا دحرف عصر شمون تسوانين حدا تقرأي زنورا من قصة سيناء يعبين اس ولا بتن اوان زلو من قصة زبحل دكال هو مع عينة من قصة ينبرنا قن سراوي زنورا هزو زم حدر سرعة تقنير واي تقرأي او تقرأي سرعة تقنيري ورا دحري ودكات اخصم كساء يوحانيس يوحنس سمى تمام صوته قد تقرأ من قصة نتاسينا سرعة تاسينا تمنتيلا فرقو تليان وسيدوا فرقو تستر فرما مليليك وسيدوا ما نتي قال انا تقرأ جغرافي بمصر تو كومبرومايز كوين تقرأ جغرافي تزوز خفال مس ايتيوبيا قري تستوسن خفال دما مس تليان فر كوين ما نتي نهاية تقرأ بس حزب وانت ديموغرافي وانو وعلو تلوت نقاد راس كوريت باي كراني مصحفو مصحفو مستواس أخليو يوحنس مسموتو تقرأي عانيا من إسيوون مقامة إسيينو فقودة تبتينو خم نقوسو زسعان النهوي فقودة تبتينو إيو زولو نقاد راس قبر هيوة تبعي كدعي معانتيو خالوت مسحفتو ونمتك عسنا خينا تقرأي عسر شو منتا سمانيا حدا يوحنس مسموتو نهو كبير حدا قاية آتيا قال تحريقو تقرأي عبيتي أربعة درقتا تقاتي مام يوم كاو عسر شمونتا سماني حاليك ساو سماني حموشتن عسر شمونتا عسر شعانتا حمساتات عسر شعانتا سسان حموشتن كبابي عسر شعانتا سو عن شوعاتن سو قبي درق قاتي مو بامانتي سلازي بدمر بلك خطري أخلقا ناي تقراي دقاف وتناتات بمسارتو جمرو عسر شمونتا سماني حالي بدي حري وان تقراي دحر عسر شمونتا سماني حالي بريفري أخوينا شاف يا أخوينا بيتيب ناي تيب يا ناسر عتمن قسط ما أخل ديسا مسكون بريفير غوينا مالتي ايكونوميكلي بوليتيكلي بخالقون بريفري بخونات اللي خونات تفاتيرو اي مالتي قال الرجاء فتناتنا دحر 1881 حديث تفطر ايرترا زبحال خموون دحر 1881 حديث تفطر حدش ايتيوبياوي هاغراو هنصتن بم ايرتراون ايتيوبياون هاغراو هنصتاتون صارت غرا ايو مالتي بهرا هلونا خطفو زداري حيلتاتون الله ازيامو لكم دغا فتنات كنقرو من قينا اقدف حيلتاتم حرا زيوم في اللاي رجاو فتنا هاتيه مالتيو قال تزواي تزلنا لزواون ناي عقرقر ناي خينات ما أخليو سو زوازي مهلاوناون حدا بدهو ويدقاو بدهو يخونو لون خينا مالتيو
بزخونه يكون واغا هلونا ايتيوبيا خقصلو زلالي بوليتيكاو حيلتات دغاو بوليتيكاو حيلتات ونلو زيومون كم بدهو خنريوم نخلينا معناتي قالو وشتاو طنكارتاتي قام تگراي وشتاو دغاو نصا جما طرح بيكم زلو ناس وشتاو طنكارتات ونلو نا حدا عدبو ملن مولو كيتورره مصقصان وان عدبونا ملن مولو كيتورره يصنحو معناتي سلازي ابوتاتنا نزمانات بزغور و بحراو تقادلو عدبونا مولن مولا يتوارارن قال قانقوانا مننتنا بحلنا معقاو نوعلو حادة نكارنا بحلنا قانقوانا تاريخنا عقيمنا انا صنعنا خصا علمو مالاتيو كلوات كعب خمعبل زخل سعرام هزبي هزو سقرا زوان حادة وشتاو تنكار ايو جغننت جغننت كم بحل زوصر كم بحل زوصر هزو ايزال لنا زوان ادخال وشتاوي تنكار ايو مالاتيو قال اوزو قداي زنريو ما تحزي بتزلنا يو انتقاتيلنا سنتايك في الطريق انزل حتى له بتزلنا يو انتقاتيلنا بتزلنا يو انتقاتيلنا خبها لكل انتاي مالاتي مسرتها وحطه لازم اجم مريا زلنا يو خنتات مردع بتاع موساني زلنا يو خنتات عادة خم تقدم زولك هو سيسو زخوون نايز تراي قزاعتن هزوين لعلو سيسو زخوون اتراي هزوين قزاعتن تغيرو له ميلينات مزاوي لهم اللو تقرأي وكتهم حلى راس رعيس تبيعاتي هلا توكلنا يسرع التبي أخوين تقرأ إذا ما حضر ذل الأكل وانت أجمع وتحساس وهذا اللي هو خاوذي تقال على له خاو بيرحق بوليتيكا وحيلي سلازي بتحز لنا يا خناتات انتقص لنا تقرأ بهراء هلونا قدس انتقليا ويكسع مدفع زوجة حدقة خم بهير كسع مدفع زوجة حدقة خاصة لنا يا خليل مالتي بتحز لنا يا انتقص لنا سلازي زفليلي بيلنا خمر يغلنا ثم ما تعطي ويرت حيل تذلوا تجارو منتهم زي قلناهم كل وقت يخلو دام تحت المسلين يسرع تبي تذلوا تذلنا تجارو وش أنا من بتتان سدات دخنات خوان غير معنتي مثل هذي تحزلنا يا خونا تعتزيل وقتنا يا حدا وقت عمعوي كسع متفائل بس حدا جاهم ذلوا مرداء يدلي نتخيل مسرة أو بدأ نريه وزي مواس أزو تقرأ إنت خوان اللوزيلي ما أسوي زحفة شاق التأيو، أفتح تزي وش تعود خمسة هنا دون خنفتح لنا قديمنا سوي شرق قافة هنا هنا زول الله، كم ناتنا أمنت كم نسات سوي أنا تجري، أو رات أجمع تجري وش تعويو، سأجمعنا مفتح من جورا من كسر أسوون كقدم زل الله وش تعود سأجمعنا مفتح، زي بالأمنة لنا، سلازي قدام قافة هنا هنا يوم الدهون وش تعود سأجمعنا قديمنا مفتح بتعمي وساني إيمانتي، سلازي وش تعود أجمعنا مفتح مالت إن سرعة لو تمزع يتقل ذبل إمنة لنا إن سرعة لو تمزع أخبها الكله تزل سرعة تعاليو سلماوي بديمقراطية ومن جدي قال روح هزوز شكم ديمقراطية وبيهرا من جستي كقوم الأول لان حس مالتيو فلتي كان ديبلوماسي تقرأي انتهي مثل اللو زبل قال مسألة هاو حتى اللو أبديك كنت ردو زلنا ديبلوماسي أو ركبات عن مستهال فلتي كان لو تمجوار بتعمل ثاني دبلوماسي ناخذها خد تقولي بوليتيكا ولا تكون جنب لنا. سلازي نزح حلفه على ساعة نزنا ورا أجاماوي حس سوا أو مسار الزجبرة دبلوماسي أو ركب كل وقت اللو. دبلوماسي أو ركب نحر حزي ربح مسار الزجبرة. دبلوماسي أو ركب يعني جنب لنا. سنة حسوا أو جننا مسار الزجبرة دبلوماسي أو ركب أي وقت سنة يتكم. سلازي ربح مسار الزجبرة على من خاف حبيت الزخبر سلطو ديبلوماسي او ركب مقبار بتعام وساني ايو محزو زبزح لطبعات زنكي نحوار ربح ما اخذ دورة ديبلوماسي متقام ومسوقام بتعام وساني ايو ابزو وانزي دي مفلي ابزي حزلنا ايو خونتات كبير بيهرا وحدة قابل لنا ايو خونتات دماء ايو تقرأ ديبلوماسي تخورتو وزاعت او حدنا تقرأ ايو موحاس فتح انتحاتات نتنا من ربقات كرب سواء حقاز كخلص الله بمقوس قواس نحوية تنداق مهنسات تقرأي محور سوى عالم لقاف قبر أم بربار تخرص قبر اللو اللي أنا حس مالتي قال هزونا هيواتو نابرو نوركم اللي سلو سلازي بخبينا ونوري ملا سزول حطم ملا ستعام وسانيو غمز فلت توانا خم أورا خم قورو زلنا بزاعتها بحادنا تقراي بمرق قاس تمزابلتي نام مربطمكم اللي سلو بميلينا سقود صور تمزابلت حزونا وداسات فقدوا ختماتات تدوري ملو أو صقم ملو أو مكر علو أو تمية علو أو موتة وحنا ملو سلازي
جزات محنة تقرأي من الرجاز معناته وانت ومرة تحلدات كاب جزات تقرأي بموسى مزابلتنا من ربتهم كم اللي اسمه قارب تعمل ثاني خالد من قستاو محاور بمذرقح من قستاو قل قالت مجمار يرلي قدم من قستاو محاور فريشي يونيرس لازم من قستاو محاور مذرقح وثاني إذا عنا وتقالت ناب سرح من الناس وثاني إيو أو كبير كتواو سنة البناء محاور أقول لها بذرقح زبناون بنزواون واتاو سنة البناء ورقاف مقبار وثاني إيو خالد كبير نايت التاسقات اللي بتقرأي سلازي نايت التاسقات مقراف مسرح أو ذو قدائي مسرح أول أقد داسيز بالإبنة اللي نام على تيب حوية تحتاتنا تنبخمي الرقاقة تزويل خالي مسرة أورست الله حوية تحتاتنا بدقاف محورة سبعة عالم يزي الرقاقة سلازي حوية تحتاتنا أمر رقاقة أو النقور القارسي محورة سبعة عالم وقولنا مسلاف وساني لأخم سفلة تقرأي سنة لبنا وقطوة بوليتيكا وحوية اللي في لايف لايد ما بوليتيكا وحريات كعب تعم مسألة تعاون جري بوليتيكا وحريات كن الكلنا نحدا نسال عسان قلنا عمل صنحة حدا سرعة ملو نملو ودنا بوليتيكا وسرعة تلويتو بزف نزت أنا قد حساب مسألة قبل ديمقراطية وسلطن بوليتيكا وسرعة هنا خلي لنا إيمانتي كالي مسحوية تحتاتنا تتحيز في لايف مسحوية تتحيزو تقرأي المحايزة خلال نتصر بروغرام وزائد اللي نزل سفة سمتكال دماء مقام والثاني تقرأي المحايزة اللي هافتي اول قطع خاخة واللوخة وشت انكاب دقن فتح انت حتى نمرقات ابزق ببرك عالسي فلاي فلاي مستفتح اللي تحت انت تتحايزو طب تقرأي سفة سمتكال قبل نفلوت انه هو هو مسرح اللائي سلازي وزيني على دبلوماسي على بوكيسي سرح مسرح قرلينا اي فلاي فلاي دماء دياسفورا أبو تقرأ استفسر من جوانات مرد أتى مكاب متحلق تسوى مسلات فيديوهات من قصات زملكة مع كلات ببجيو نفلي طمن لنا تقرأ استفسر من جوانات بزملكة ما نتي زل أغنى فتحني وحس الله تقرأ بخمي الرقاق الزبل زراقي الله تقرأ زر الرقاق زراقي اللي هو تقرأ زر الرقاق أب ديمقراطية هاي تحجر تقرأ تنا قريز والإمنات للناس لذي حجر ونمي مسرات إلى هناك على هذا لأن هذا لا أقول لنا أن من رجال قاس معلتي سلازي زي أم مجهد ديمقراطية هذا غير تقرأي مجهد دماء ناي تقرأي بهران ودوات بهر تنياليك ليك دياسبورا عوي بصحيت اللوي اللي أنا حس معلتي قال ما سرت أو قداي أو حصير أما أخلاي أب نوي حوان أكبر ذلهم تكبرات اللهم كارسنان خبرخ كارسنان عوض مخلوات مالتي سلازي وحتى روان في تجوار ذلهم حدا سرع من قصاب قالت من جمار وساني كلاي سواء كولا مفتح قداسي سال ساي قزاتها وحنا تقرأ من رجاز مالتي زم سلست أنا قرأت حتى روان في تجوار ذلهم كلاي ما أخلى إيوان في تجوار ذلهم قديات هون الله حدا ناس سرعة لو تمزع ناس سرعة لو تمزع خب على كله تحزر له سرعة وسلام من قد خمسة تان تاليو بهرتنيا يعني تقرأ روح حس شكم سرعة لما خد كل اللي ويلان حسب كلاي أما أخلى إيوان تكبر مسر رأسه سانه محسيو فتح عند حتاتنا تنمر قاعد حوية تنلاقي مهندسة نزيوم أما أخلى إيوان خبر ذا اللوم تجارات يوم عليه ونوي حوان ديمقراطية هاي تهجر تقرأي مجهد إيو أما هو داتا لهيك أن تكالات من الدياسبورا من أختي من حلف وسان إيو سلازي لهيك أن تقرأي بهراء قاسي تقرأي ميزان أما فلات عبي قدر اللوم اللي أنا حسيو سلازي بهراء قاسي نام ميزان ولا تقدر مكسر وتصفى نقبل قال أبو تقرأي سفوت أم جوانات أم سنات فتحن تعتات نت نكرر جاجز أم حلا عبي سواد أو كلهم إيو مالتي ترخ مفتارون قال عبي تجوار عبي قدر ناي ناي ليه كان تجاري تكالات بزملكة سبيل يكون بوليتيكا وتكالات تقرأي بهل ديمقراطية وزحنة حساب دل البوليتيكا وسرعة كهنت عبي سواد كلهم مالتي بهل ديمقراطية وين كعبي وزحنة حساب وين كن لما مد دل البوليتيكا وسرعة كهنت عبي سواد كلهم دياسبورا ناي حسابنا يجنزونا الدبلوماسي في الفيليوم سلازي ناس أتكلات ناس أود دعوة في الطريق وتقرأي فتح أنت حتى تنا تنقر رجال قطنا الدبلوماسي سرح مسرح ديمقراطية وسرعة تتكلم دماغ سلوى مفتار خب دياسبورا تسويت سكبر تجواريو يغني ليه